بلوچ ءِ ہما جرت ایں کہ مارا و شمارا ہما راہ پیش داشتہ کہ کنگ بیت ایں۔ و بلوچ ءِ ہما طبقہ کہ آئی ءَ وتی بار بلکہ ہما وڑ ءَ کہ دئیگی بوتہ آئی ءَ نہ داتہ، آئی ءَ راہ پیش داشتگ ایں۔ و راہ ایش ایں کہ وھدے کہ تو غلامیں چاگرد ءِ توکا زندگ بئے، گڑا آودا ہر ہما مردم کہ چاگرد ءِ بارے آئی ءِ توکا گیشتر تئی دانشور، تئی ہما کتاب وانوک، آئی ءِ مستریں کردے بیت کہ آ اے جہد ءَ دیما بہ بر۔ و صبا ءَ اے لائبریری ءِ کہ بنگیج ایر کتا، آ مستریں چیزے کہ مارا وتی آؤکیں پدریچ ءَ را ہمے وڑیں ادارہ دئیگ لوٹیت کہ ہمے ادارہ ءِ تھرو دیما برواں، زبان گوں قوم ءِ گوما بچیت و ما سرپد باں۔ صبا ءِ کار زندگ باں، تا حیات زندگ باں۔ صبا وانگ بیت، صبا ہما کرد کہ بلوچ بلوچستان ءِ واستہ کتا، تاکہ بلوچستان استیں، صبا نمیران انت و ہما وڑا یات کنگ بی، ہما وڑا کہ بلوچ ءِ ہر شہید یات کنگ بی۔ و ایشا شبیر صبا ءِ ہما درا تو چہ سنگت کہ آیا صبا ءِ کار و اے لائبریری ہمے وڑ برجاہ داشتہ، آیانا بھی من مبارک بات دئیں کہ سکیں مزنیں کارے۔ مرچی اگاں مارا صبا ءَ را یک چیے دیگ لوٹی، گڑا ہمیش کہ صبا ہما منزل ءِ واستہ کار کتا، ہما جہد ءِ واستہ کار کتا، بیائے ما و شما وتارا ہمائی گوما ہمگرنچ بکنیں، وتارا ہما کمفرٹ زون ءَ شہ در بکنیں۔ و تاکہ کراچی ہر بلوچے استے، آ وتارا بلوچ قومی جدوجہد ءِ گوما ہوار بکن، پرچا کہ ایشا شہ ابید بلوچ ءَ راہ نیست۔ و تئی پجار، تئی زبان دراہ گار بوگا ہاں۔ اور اگر تو لوٹ ئے کہ اے گار مہ باں، گڑا ترا کار کنگ لوٹی، شپ دو روچ کار کنگ لوٹی۔ و کار کنگ ءَ شی تو وتی زمین ءَ، وتی پجار ءَ، وتی زبان ءَ بچارینت کت کن ئے۔ ما فخر کناں کہ ما صبا ءِ قوم ءَ پیدا بوتگاں و ما فخر کناں کہ منی استاد صبا بوتا، منی دانشور صبا بوتا کہ صبا ءَ مارا یک مزنیں میراث داتا۔ نوں ما، مئے، اے شمئے و مئے کارے کہ ما نمیرانیں قندیل بلوچ صبا دشتیاری ءِ ہما میراث ءَ چوں دیما برے اور آئی ءَ ہما پنت، ہما نصیحت، ہما راہ مارا پیش داشتا، ہما راہ ءَ ما چوں زوریں۔ منتواراں۔ سلامت بات۔